dhalinyaro xagaa ku socota noloshaadu xagaa ku socota jaamacad baan ka baxay shahaadad baan qaatay shaqo fiican baan helay war waa tagaysaa iyo waxaa soo dhammay waa maalmo waxaa soo dhammay kam labistum cadada siniin baa lagu weydiin doonaa labitnaa yowman aw bacda yowm fasal ilcaadiin baa ku xigta maalin ama maalin badhkeed noloshii oo dhammay waxay kula noqon maalin ama maalin badhkeed markaad kaleba garan weydaad waxaad leedahay fasal ilcaadiin kuwii tirin jiray bal hala weydiiyo adigu inay maalin tahay iyo inay maalin badhkeeta aad kala saari kari laaday ee bal cid labadaa kuu kala rajaxda hala weydiiye baa taagan tahay oo nolosha ma maalin badhkeed baa dooratay marka hargeysaa joogtaan bal suuqa hargeysee si dhex taaga raggii dhisay meeye waa daartii xaaji hebel iyo watii ilma hebel umaa maqlaysaan meeye xaajiyadii xaajiyadii ka tageen aarahan hargeysadaan maanta dhex joogtaan raggii lahaa cidi kama noola xaggay joogaan waa kuwa aynu meelahan ku marro xataa magac male hadda xabaalaha ka banaybana asxaabulquburki xaajiyanimadii iyo magacnimadii iyo maamuuskii iyo hebel wixii lumiye waa asxaabi lqubuur waa dadkaa godadkaa ku jira ciiddaynu ag marayno ma waxaad diyaar u tahay inaad danda intaad dhisto ku biirtid kuwa magaclaawee halkaa ku jira aan la kala garanaynin xufraddanay ku jiraan dabcan qaar bay janno u tahay qaarna naar bay u tahay laakiin inaga agteenna waa asxaabulqubuurun waxa badan markaa maanta ahdaafta waaweyn intay dadku ilaabaan wax yaryaroo sakayna ku mashquulaan waxaa laga yaabaa inta saacadood aad ku bixisay iskuulka ayaad saaqidin oo ka waran yowm alqiyaama haddaad saaqido maalinta aan saaqidnimo ka weyni jirin waxaa laga yaabaa inuu leeyahay yaad ceeboobin oo ka waran qiyaamaha marka reer nebi aadam oo dhan laysu keeno haddaad ceeboowdo yowma tucraduuna laa takhfaa minkum khaafiya reer nebi aadam ilaa aadam ilaa ka u dambeeya goobay taagan yihiin haddaad ceeboowdo waxaa laga yaabaa inaad si leedahay noloshu way kugu adagtee fududee oo ka waran maalinta konton kun oo sannadooda noloshaynu joognoo dhamma waa imisa lixdan sano toddobaatan sano siddeetan sano ka waran maalin konton kun oo sannadooda haddaad cadaabanto intaan janno iyo naarba laysla gaadhin kaana 50,000 sana maalina qiyaamuhu waa maalin konton kun oo sannadooda konton kun oo sannadood baa taagnaanaysa konton kun oo sannadood baa dadkan la xisaabaya konton kun oo sannadood baa cadceeddu halkan taagan tahay konton kun oo sannadood baad waxaad harsanaysaa waxaad xoogsatay ee hadafkaasi aad u xoogsatay konton kun oo sannadood baad dididaysaa oo dhididkaagu wuxuu gaadhayaa halka waa dunuubtaadu joogtay konton kun oo sannadood baa ragga qaar harsanayaan oo carshu raxmaanka harsanayaan ay ka mid ahaayeen dhallinyaradii ku kobocday maxay ilaahay cibaadadiisa madaxdii cadaaladda samaysay kuwii habeenkii istaagay ee ishooda ay ooyeysay kuwii gacantooda midig waxay bixinaysa gacantooda bidixaanay ogeyn kuwii shahwaatu nafsiga ka soomay ee naagaa quruxda badan leh intay u yeedheen ku yidhaahdeen ilaahay baan ka cabsanayaa ama inantii inanka quruxda badan leh u yeedhee tidhi waar ilaahay baan ka baqayaa ayay dhaaf kuwaasi waxa la yidhi iyagu carshu raxmaan bay harsanayaan cadaabkanaad ku jirtay iyo waxa kana arki maayaan ka waran haddaad si leedahay noloshii waxaad u baahantay way kugu adkaatay biyo lacabo iyo sharaab iyo waxoogaa dabdabacsani inaad u samayso ka waran konton kun oo sannadood haddii haraadka u kaa siiyo iyo ninka xawdka nebi maxamed ka cabayaan haraadayninba yacnii hadafka weyne hadduu lumo noloshan soka qiimo ma leh shayaatiinu linsi waaljinnina waxay isugu tageen inay hadafkaa weyn qariyaan ay kugu mashquuliyaan ahdaaf yaryar oo soke waxbarasho iyo capacity building iyo halkan kabood iyo xoogsi iyo shaqaysi iyo wax yaryar oo soke dhallinyaradan iyada waxa usii dheer qaar aan tannaba wax ka tarin baaba lagu sii mashquuliyay hebel baa laadiya heblaa ayaa kolayga ku riday kubad hadduu ku rido maxaa kaa galay maxaa ka soo baxaya nin baa kubad laba biroo dhex mariyey maxay nolosha ku soo kordhisay ayuha alikhwa noloshii hadaf leh ayaa qiimo leh hadafku waa gool ama waa yool ama waa meel la hiigsanayo qofka bini aadamkii markuu hadaf saxa leeyahay
أو هيكسنيه أو ربين حقيقيه نلاش معنى هي قيمة إلى ذي قف كهدو نلاش هدف كذا جرم وايو هي يالك أو قصة عضه قيمة ماله والذي يرقبك وحول حياة وحكم إذا هدفت نك والله هدف ماله سك صعدا وور ورجا وصان غضا وسيس صعدا ما له ما صعدا ميرقبك سوى قف أهداف له ومال ربين حقيقيه نلاش يا مركز جود الله يا جهدي هدف له ده هي ودك وحي ربانين حقيقي أنا يجرتو معنى سمينيس حديث أنا هدف لهين مهما لدل دلال يقيم ماله يعني مركب هداد مكوح والبصارته لكن أنا بوصل ما لا بوصعن بدوس كجد حشر يوم ليد هذا ولا معنى له وحمرك بوصلية اتجاه لي يوم ماله صعدة هدف لي هي أي قيمة لي هي نرش بني آدم كنا وصدا إلهي بوحلي فحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون ما وحوا ما لين سنبار رب لي سبحانه وتعالى إنه ندين أبورنا عبث دال وحان قصدي بلغ لهين إلهي سبحانه وتعالى بوحلي وما خلقنا السماء والأرض وما بينهما باطلا ذلك ظن الذين كفروا عركني يدركني نرشتني وحن ما نابور باطل لعب لهو لكن إلهي وحلي ذلك ظن الذين كفروا كاسوا ملها كوا قالوا بيبا لليه سبحانه وتعالى قفك مؤمن كي مركا نرش هدف وكلي وربه إنه حقيقيه هدف كاسي هدوك غلدمه يول كاسي هدوك غلدمه نرش قيمة ملي شباب نمدنا انت بضن فراغة وقت كان ترضى بضن لفاضقة هي غموض الأهداف ذاتك هدفك أنواع الضان أي وحي كدك تانو لشو ذا لعب هي اللهو هي الدالدال هي سوچيد هي عياير نلوشي هدف له أي قيمة له نلوشك لو تافي ووحليته هدف كوين وقفك مسلم كينا وحويان وإنه إلهي رضيه سامرا اللي هنشيه سقاله حويان إنه جنة حقيقية سيدي وقالي لها حويان إنه عذاب كبد بعده قولك كما ضنبيسته قفك مؤمنك والراض عيني يواكا وحو إنه ليواكا وما خلقت الجنة والإنس إلا ليعبدون بإلهي سبحانه وتعالى دنت قفك مؤمنك وليه مركز حويان إن وحد حده سيدي وجنة وقالي لها أحد حده سيدي وقبت بادي لها عذاب إلهي أحد حده سيدي وهالي لها إلهي سبحانه وتعالى الرأي لها شيئيسا نرشو قبقى دبوا إنتا قفكي هدفك كو قوليستا إي حقي تنكرا أيا نرش فهمي قفكي آن مسألة دا سي حقي تنكرينينا هبا يراتين نرش ما فهمين أما ما قرنين ماشى وكل صعدة إذن أيها الإخوة وحمهم كي وحيه هدف كاسدت كمسلم كوقفك مركو مسلم نقضه ويول أما قول الراد عينيه لكن نرشو أهداف يريرك سكي سيلا ذي وحل الربا أهداف تيرير سكي إنه أخذ ما يسوه هدف كوين يعني وحك استوه هدف كوين كوي عينيا وين النقضة وحن معنى بضانك تادك الصمينين إلهي سبحانه وتعالى أهدافته إنه حدد وحلي يا أيها الذين آمنوا هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم تؤمنون بالله ورسوله وتجاهدون إلهي وحين لي والمؤمنين تاي ما يدون تصيّه تجار أعذابك قبل بادي سنة أهداف تاي كم إذا هدير إنه عذابك قبل بعد نص ما وهي عذابك وتجي سبالي وإن منكم إلا واردها كان على ربك حتما مغضية
مدين كم مدين مجره إلا ينار توه أروريا ضدر دم هو صار كيان ويجد كسرات بكدل يالله مركا خوف اللي بنار واركيا يا بدبادية ثم ننجي الذين تقوا ونذر الظالمين فيها جثية أهل التقوى وقرأ كبد بادي يا لدي إلهي وحلي ما يدين تسيا وحكو بد بادي لهي دير عذابك كبد بادي لهي دين وقال لي نتري وحلي دي إلهينا الرميسان والرسول كيسا الرميسان وإلهي تيسا ودررتان في سبيل الله بأموالكم وأنفسكم ذلكم خير لكم إن كنتم تعلمون محل هلية يغفر لكم ذنوبكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار إلهي دمبيك النضافة يا جنوين بال ليدين قالين يا بالير عذابنا ولين كبد بعدين يا جننا وقليسان وصوّد يا رب سبحانه وتعالى ومساكن الطيبة بالله شيء وحاصرنا المركي الله شيء أي وحلي ذلك الفوز العظيم كسوى اللي بنتي ويني يعني وهدف كل رسمي جهاي هيدنا ضن نولات ضدك ما أنت شو جه وهل غيا بين أهداف يرير وتربضا الوصمة أيه دادال جامعة كبح جامعة هداد سكندري كصباح بالغوليكو هداد كانت النتيجة دا انت عليك مؤهل واحد وطينا جامعة قشو وهدف لقاقا دقينا جامعة قشو جامعة دادي من سوحل قولي بودنا دا انت عليك هداد كانت واحد مؤهل وطي شهادة الغسية بچولار بطغا دانس سوق شقا دا وحولي هداد بچولار انت سيالات مادو شقا الغسين ايا شغل مركز شو حلي هذا لعقد هالك سوه يسوي دواد قرصة كريسة مركز قرصة تنا دي قرصة دسن كريسة وحنا دوادورنا مو إذا ما نيا ما عمري كورا ماضي أهداف تحقيقي محيطي هداد قادة تقولي ستي هداد قادة ويدنا أدهوكتي نبي عليه الصلاة والسلام يا قبيلو يمي أحد أدوان السلام هنا عدين تنبرتن قدر دبتنا نمنك يقول راضا اللي ورنشنو نبي وخدري تودباتا علماء دي مسلمين تي صحابة كميدة أي نبي وخدري رق حوك سن شري ومساعدة نبيا وسودة من شري عبادنا وقواي سلام كان فافيني ورغنا وديبي قبيل كاني وحي وسعدي نبي محمد الخياميان way ar goostaan oo cid ay dilaan inay ka helaan oo cid ay khiyaamayn karaan ficla nabiga kaleey salaatu wasalaam oo ku dhacday khiyaamadaasi markii cid la loola baxay ninkii waraaqda siday markuu siiri qabiilka ninkii madaxda ahaa waraaqda u dhiibuu nabigu soo dhiibay ayay xaga dambe ka mareen oo waran bay galiyeen xaga kala waran looga saaray nimankii la socdayna waa la laayay markaasuu ninkii dhintay oo xaraam ibn milhan ninkii dhintay baa wuxuu leeyahay markii waranka la galiyay fuztu rabbil kaaba ilaaha kaabada leeban ku dhaartay waan guuleystay buulay waan naftu ka sii baxayso oo la khiyaameeyay oo waran la galiyay oo la gaaday ayaa wuxuu leeyahay fuztu rabbil kaaba way ahdaftii sunnolashan yara kooban ma yahayn had xogsan iyo maxad xoola keen iyo maxad caruur dhal iyo maxad mansab qabsan ma yahayn wuxuu noola waxa ay hadaf weyn inuu xaqiijiyo ah ilaahi raali haashiisa inuu gaado inuu janno galo inuu cadaab ka badbaado kaas buu noola waa dhintay wuxuu saleeyay fuztu rabbil kaaba waan guuleystay انتو دار طيب وحلي وقوليست ايها الاخوة قوش الدبطي اما اهداف الدبطي اي صحابة الرادين اي ونبي قول اي لدقال قلو حيقد عي الجنة ليدي وكي قد انت اولي فستو رب الكعبة كاسب اهداف الدبطي اللو نولاد وحينو باهن مك وفك مسلم كأن نولي إن دو ديار قرودو سؤالها نبت آخرة كاهو الرئية أسئلة هل كان لينو قصي الشيء لينو يري جواب ديار سمر كاسد قولي سيني سادات قوى جواب ديار سطو وحنا ينوضنا ورنا ميكالي وحبا ما انفعان
نفطو مركي كابا هذي حباشة اللي وقيه سيفي قاقا اللي ويدين سو شقوينك السيفي اللي يدين ما ويديه مؤهلات قاقا شهادة ده قيه واحد سيدته حادو مالاين مركا حباشة اللي وقيه سيفي قاقا اللي ويدين يا محنو غريه عيدي كويدين ما يصور مقعا ريركات كرنالات شهادة دات سيدته محاد حول النقضة انت هذا عرور كتمي انت دار الستي وحا عيدي كاور سنميسو waxa lagu weydiinayaa asila muhaddada halkan lagu soo sheegay oo laga rabo inaad ku sugnato man rabbuk wama nabiyuk wama dinuk waxa lagu weydiinayaa su'aalo macruuf oo ah war inta nolol iyo ku rabbi aha rabbiga waa kuma yaad caabudi jirtay yaad nolosha ula qasdiday يا هدفك أقوى هاي نظرة لها شيء سع عضيسه حقيقي سيد وحل قوي دين يا محو هذا قام كيا مبدأ يا واحد رميسني دين تام حياة هاي وحل قوي دين يا محمد محاد كر رميسني عليه الصلاة والسلام هذه الأسئلة وأسئلة هذا اللي نوسي قدمه وامتحان أضهاي ستو سؤاله سه لكن معرفه وحب ما انفعضه هدي يعني التطبيق لحين قفك الله سقاوم باسقما يثبت الله الذين امنوا بالقول الثابت في الحياه الدنيا وفي الاخره لبا ملك وارغغح بدن ومنكري النكير لا يداه او وجوجود اد كارغغح يس اسكا سو هرتاغ يا سؤالنا وي كويدينيا سيدي دابا قفك بين ادم كي هدانو حاصل لونين وحبا ما حاصوصتو امتحان كي سكول كي هداد قشو ادقو كير كير يا بغبغ يا وحبا كالا قرن امرك وراغ دلو ديبو انت تقاني نوي بيبي صحتا واحد سو اخر دا اخر دور لان حاسوسين كري ويدابا الغيابا بقى هاد بقاتي درادي لابا ما لقوا لا ارقا قحايس كاهر تاقيا سؤاله هو كوي تقاني لكن هدانا جوابته واتكتي وحن نبقى نوشك عليه الصلاة والسلام قفك مؤمن كي نبتاه إن ورندون ربي الله أنا ربي قيوة أل دينتي وإسلام نبي قيوة محمد عليه الصلاة والسلام منافق إيا قال كنها إنا يورندون المنافق وإنا لنولا وأنا مقلي إنتاس أحاديث قال لشيء قيو لكن موقف كان عدي ما جوابي كرته عدو إلهي السقاء وقلوا مباسقانته وأسئلة محددة ما أنت اللي جاقبها هي إن الجواب تصيد يارس وسؤال قيامها قف والبا والله نت بيا بالليل دول كان اللي قلت والله نت بيا دقائق ما يو أفر سؤال هذا وكجواب مو يعني هم الشان إن سؤالها كجواب تمو يعني دقائق ما يسي هو محي سؤال اللي هو يديني عن عمرك عمر جاقي فيما أفناه وحد كل ما يسيب الجوي دينية هذا رندون تام شهادة دان حسيلني ما داران شقيني ما العقبان وذي ريران بسي قبيل بانو هيلني ما حاو كل ما ضاي وقتي ما حاو كل هذا فايد حقيقي نسينا رش سجارة وح لجوسي ويدينية شباب نمذا دي فيما أبلاه شباب نمذا وقتير أرنا ما توقع بوده ما حد كوكا بوتشي الشباب لماذا دبا الويدين دونا؟ الويدين دونا وحي مين الساكو صوغالي يا حولها حقك كنت يا حقك كوب حسي الويدين دونا وحي اخونا تحصلي سي وحد كو استعماشي وحنا دونا الويدين يا وحويان هدف كي ويناي لوغو ترقالي ماكو حقي شيني سي مو اديك سيني سي مسي وحكالات كود وحي الرقر نمو يا قون يا علمي يا لعق يا هنتي يا مقع يا ماموس الوسيي ما جنة كد الراد عيسي او نار بات كقب حصتي او إلهي بات كرة لقلسي مسه هدفك سوى تكلمت سؤاله وانت جوابته نوع محدد وحا وحوال بمركة كوبية وحد إنا تقرطه موقفك الرسمي جاء ضربته إن كسوغناته إلهي سبحانه وتعالى أهدافته إنه حدده وحليه
يا أيها الذين آمنوا هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم تؤمنون بالله ورسوله وتجاهدون إلى يوحين إليه والمؤمنين تأي ميدون تصيّاه تجارة أعذابك قبل بادي سنة أهدافتي كميدة هدين عذابك قبل بعد نصف ما وهي عذابك واتقي سبالي وإن منكم إلا واردها كان على ربك حتما مغضية مدين كم دي مجره إلا ينار تو وأروريا ضدر دم هو الصوار كيان وهي تشد كسرات ما كدو لي الله مركا خوف اللي بان نار واركيا يا بد بادية ثم ننجي الذين تقوا ونذر الظالمين فيها جثية أهل التقوى هو قرأ كبد بادية لدي إلهي وحلي ما يدين تسيا وحا كبد بادية لهيدي عذابك كبد بادية لهيدي وقال لي نتري وحلي إلهينا الرميسان والرسول كيسا الرميسان وإلهي تيسا ودررتان في سبيل الله بأموالكم وأنفسكم ذلكم خير لكم إن كنتم تعلمون محل هلية يغفر لكم ذنوبكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار إلهي دمبيك النضافة يا جنوين بال ليدين قالين يا بالير عذابنا ولين كبد بعدين يا جننا وقليسان وصوّد أي رب سبحانه وتعالى ومساكن الطيبة بالله شيء وحاصرنا المركي الله شيء أي وحلي لذلك الفوز العظيم كسوى اللي بنتي ويني يعني وهدف كل رسمي جهاي هيدنا ضن ولات أما وحن سكاب بن آدم كوتش علي قال خينا تكجو ريسته إن هذا حوله هالشو إن هذا عين كان هالشو وحاصر ما ووحي رير إلهي وحكو شاقي وأخرى تحبونها نصر من الله وفتح قريب إلهي وأخرى تكلي وأتشعيش النواذ كدري إلهي سبحانه وتعالى هدف كمبوها ذلك الفوز العظيم بالله اللي بانت وين وطن لكن هذا صدى نصر قنطاننا وأخرى تحبونها نصر من الله وفتح قريب كوكلا تعيش النويدين هل يؤدون كاهو أهينا قوليستان إيهينا فرشو للعصب يواما العصبين أفران كرتان أما هدفك هدفك ربي سبحانه وتعالى وحين أطي المامية في سورة البروج أما حديثك صحيح مسلم كي قال لي ويلد اللي يراها ينن صاحر رولاه يا بغر بغر سحر روله استيبا قبوبي حديثك وذا تغاني سحر رولي بقبوبي سحر رولي بايدي ورويل يرو أقوم بضن عقلي بضن وأن علمك سحر كالله هذا صيب رأيه كان وده الدولة دوفالية والله كاري ويل كيرابو سحر كبرا ويل كيري جيتك وصيب مروني وذا دبا سنتشوغا نكا وذاتك أهنا واو يا رايسنا وحوغا دينو سي اخريا توحيد كبرى ويل كير لبا اسكول بو كجرا من دا قال لما دا لو سو اخريا من اسلام لما دا لو اخريا لبا نينو خبير رابا اخريا من ولاد مسلم او يا غان توحيد كيس اخريا مدنا سحر رول كافر بالله يسر وحي سي غان اخريا ويل كير لبا دا بو لو ودا غلاميا لكن فطرتي سي وحي هو عطي سلام نمدو إنه حق ودودي مالتي دمنا وابو تجابيه إلهي ببري بحل با مقالة قصوبة حي دمتنا إلهي ببري انتو رأي حقاتو وحو لإلهي وحا وذاتكو شاقو هدي أكتادا لقاق جعيل بدأي وحا وصحر رالو شاقو إلهو لقا حاسي كد البحلكا بحلكي لقا بقاي روايات كاركود لبا أحبابي شاقاني أيو كتوري دمتنا ودنتي ويلكي وحو قوان صدي لبضا وضدت وذاتكو إنه صحتي تيسي بالراعي للمستجاب الدعوة أبو النقطة إلهي برية وإلهي برية دي ساقبله ما قال هذا ورك كفافة بغر كان إنك تشوغي ما عند بيالي أحلى يدور ويل يرو هالكرم بادتك إلهي برية إنه يكون بحياني أرضو التقويل كه ننكي بغر كانك تشوغا وحوغا الدابي حول سوق هذا ويل كيبو كيرو وحلي ور إنه هايبح ويل كيبو حلي دان وحما ما بحيه عندها عندنا وما بحيه هذا تسربته إلهي بات رومين أن الرب أنكو بري إلهي بات رومين إلهي با قعنتي سوح ولي بكو تشيراني أنا هنا إلهي بانكو بري وأقبل إلهي بو رومي سنة إلهي بو بري عندها هاو بحي هل كيسي وزيرك كاها بكو نغضي
boqorkii wuxuu leeyahay ayaa ku bixiyay nimanka madaxda ay wax isugeen in la yiraahdo tusmadaad iyo tawjihaadkaaga iyo ra'yigaaga suubanaa ayaa duniduba ku badhaadhay oo lagu barwaaqaysta laakiin ninkani imaan ba qalbigiisa galay warina ayaa ku bixiyay buu yidhi de rabbigay buu yidhi awalaka rabbun gayri su'aal baa meesha timaa oo ma rabbi aan aniga ahayn baad leedahay ma cid kale ku sayida ilaa anaaba dunidan ka madaxa oo meesha haystee ma cid kalead rumaysantay adiga iyo anigaba ilaahay baa inoo wada rabbiya buu yidhi wuxuu kan waa la fasahaadiyey alla toorjargareeyey waa la toorjargareeyey wiilkii buu sheegay wiilkii baa la keenay waa la toorjargareeyey wadaadkii buu sheegay wadaadkii baa la keenay wadaadkii waxa la yidhi ma ka noqonaysaa may buu yidhi hadaf kan buu noolaa siduu uga taga waa la dilay siibuu ku shahaada qaata ninkii baa la yidhi war ma ka noqonaysaa may buu yidhi waa la dilay sidiiba ku shahaado qaata wiilkii baa la yidhi ma ka noqonaysaa may wiilku aqoonta sixirkana isaga haya waxaa la rabaa in bal horta cabaar loo hahanjabo ama la baqo geliyo inaynu waxaan ka noqdo askar baa lagu daro waxaa la yidhi buurtaa geeya dheer shala uga tusa hadduu diida inuu ka noqdo ka tuura meeshii baa la geeyey ilaahay buu bariyey ilaahay kuwan sharkooda adigu iga kaafi buu yidhi buurtii baa gilgilantay askartii baa daadatay isagiina ilaahay baa badbaadiyey uu soo noqdo meeshii buu yimi waa la qabtay haddana doon baa la saaray badda qabadsiiya baddaa la geeyey ilaahay buu bariyey kuwan ilaahu sharkooda iga kaafi doontii baa gilgilantay askartii baa maratay isagii baa soo noqday boqorkii wuxuu ku yidhi ma rabtaa inaad idisho haabuu ku yidhi wuxuu ihi idili kari maysid ilaa waxaan kuu sheegaad yeesha mooyaane waa maxay buu yidhi wuxuu ihi magaalada dadka jooga oo dhan isugu yeedh dadko dhan isugu wada yeedh marka dadko dhan isugu wada yeedho anna kaabadda igu xidh kadibna halkan aan ku sito leebabka kala soo bax leeb ama gamuun gamuunkaygaas markaad igu dhufanayso waxaad tidhaahdaa bismi illaahi rabbi lghulaamdeh magacaalle ghulaamkan rabbigiiya baan cuskaday dheh kadib waad idili karaysa sidii buu yeela magaaladii baa lasoo xaadiriyey wiilkii baa kaabadda lagu xidhay qaansadii baa lasoo qaatay leebkiisii baa lala soo baxay bismi illaahi rabbi lghulaam baa la yidhi halkaasaa lagaga dhufta wiilkiisna waa shahaada qaata wax cusub baa soo baxay dadkii waxay idhaahdeen aamannaa birabbi lghulaam mar haddaan laba dili karayn in rabbigiiyo la cuskada mooyaane annaguna ghulaamka rabbigii baanu rumaynay boqorka kane dadka kursiga hadafka ka dhigta hadduu hadafkaagu kursi yahay gaalnimiyo islaamnimoba inaad isaga ku ilaalisaa umaad rabtaa ninkan hadafkiisu wuxuu ahaa inuu madax ahaado haddii loo gaaloobayana iyaduu ku ahaanaya haddii lagu islaamayana iyaduu ku ahaanaya markii hore ninkii xaashidiisa ka mid ahaa muxuu ku dilay awalaka rabbun gayriisa ma ahayn ma rabbi aan aniga ahayn baad leedahay buu ku dilay iminkana markii kursigu uu noqday inaanu ilaashamaynin oo la dili karaynin inankan maxaa loo cuskaday bismi illaahi rabbi lghulaam baa iminkana la cuskaday rabbigii la diidanaaba haddan la cuskaday ninka siyaasigii hadduu hadaf ka dhigto kursiga kursiga wixii ilaalinaya haddii la yidhaha war bismi illaahi raxmaan raxiim haddaad tidhahdaan kursigu wuu xejismayaana wuu odhan haddii la yidhahdo ku xejismi maayaana wuu iskaga tegi waayo hadafku kursigu ahaa in la ilaaliyo dadkii oo dhammina way rumeeyeen wadaadkii la dilay iyo ninkii ka dambeeyey la dilay iyo wiilkan la dilay iyo magaaladii dhammayd oo inta godod loo qoday iyagana la yidhi ma ka noqonaysaan oo may oo diiday iyana waa la gubay magaalada dadkii ku noolaay oo dhan in aladiina fatanu lmu'miniina waalmu'minaati waa kuwa ilaahay fii suurati lburuuj kaga warramayo wasamaai dhaati lburuuji walyowmi lmawcuudi washaahidi wamashhuud waa kuwa ilaahay suhuuraddaa qur-aanka inoogaga warramayo dadkii oo dhanna waa la gubay maxaan uga jeedaa hadafku hadduu weyn yahay oo qofku wuxuu u nool yahay ay tahay xataa hadday gaadho inay naftu u baxdo wuxuu aqbalaa qofka mu'minkii inay naftu u baxdo hadafku hadduu yahay inaad janno gasho
هدو يهي إناد آخرة بدباده هدو يهي إناد نارك بدباده وحي أقبلان إنا يود إنتان ضدك كان إلهي سبحانه وتعالى كوى النوح كت المامي إن الذين آمنوا وعملوا الصالحات حكو حقا في سورة البروج أخرية لهم جنات تجري من تحتها الأنهار حكو حقا إياه ذلك الفوز الكبير قال دي هراء عيدا ماذا كقوا ليستي محل يري ذلك الفوز العظيم وأخرى تحبونها نصر من الله وفتح قريب لدي كون لقبين محل يري ذلك الفوز الكبير ومحي لبدا قوحد بس يقول ليستين لبدا وقال أنا وفوز عظيم يهشى لدي قال أنا فوز كبير بيهشى يعني وحلة الماما يا هدف كربت مرك الله حقيقي اللي قول يستاه وحويا مرك عذاب إيسات كل ما تد مرك ساد ليبانتي تنك لو أسكر دارا دون كين تقول يستين تقول يسون ويديو إن فتحها شيء إن لقاح رقبتيه وهو مسائل إسكفضوت هدف كربت هاي إلى يحلي ذلك الفوز الكبير كوي اللي قوبي أيا وحلة الماما يا ركوديوني هي فوز كبيرة كوي قوليستين تي جهات بين الروك قبصدا وحالينا مركي اللي يريد جنة هي مساكن طيبة هي وحاسب إليه إيه اللي يريد ذلك الفوز العظيم أي هي اللي يريد أخرى تحبونها النصر من الله وفتح قريب إذن أيها الإخوة وحمهم كي وحيي هدف كاسدت كمسلم كوقفكم مركم مسلم نغضه ويول أما قول الرادعين أيها لكن نرشو أهداف يريرو كسوكا يسايل هذا وحال الربا أهداف يريرو كسوكا إن أخد ما يسو هدف كوين يعني وحكستو هدف كوين كوي عينيا وإن النقضة وحان معنى بدا نكتا هذا كسامين مثلا إن أدحوك ستو وشغي ستين وهانتي يالتين ومباح ووحبنان نرشنا ولا قربا لكن هدي هدفك كويدارين ايان كورر إلهي كو قرآن كو أماني وحليهم حي رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة كوحبا إلهي أماني كوحدا الأماني وحلقة المامي رقرنمو رجال ويان باليني والرجال ما حيكو سفوبة لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله باع مشترك إيا العقد كسب الشديد كما ويعسه ما إلا وسيسه هدف كي وينا وآه إنو صلاة أوغه إنو زكاة الله يماده إنو إلهي عابده إنو حصه إن آخره هرتي سايت الله يخافون ربهم إن الرب قد كعب صريان مالن قلوب تايق قدوم يسو إذن هدف كويني وحن سوك أورنا من الضباب كمردان عريان ما هكا قرن كرتا مشكلة ضدتك هاي ستاقو بدني وحويا إلهي وحوين ليه هذا الصلاة دارنا ما يسان محلين إليه فانتشروا في الأرض وابتغوا من فضل الله صلاة دو أمرك أرنا ما يستان للك كفافو إلهي رزاق دي سرات سيدا ليه واذكروا الله كثيرا لعلكم تفلحون لكن الكفاف هي التجارة دي وحنا هدي هدف كوين قلضيان يجا له ارتقية ورجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وحبذا مركا ما أنت أهداف تواوين تيدتك إلا بان وحي يريرو سكينكو مشغولا وحلقيا بان انت الساعدو داتكو بحسي سكولك يا تساقدي وكورن يوم القيامة هدات ساقده ما لنت أن ساقد نمك وين يشرين هل غيا بين ولاية هي عيب أبين وكورن قيامة مرك غير نبي آدم ورد الله سكينة هدات عيب وده يوم تعرضون لا تخفى منكم خافية غير نبي آدم إلا آدم إلا كودن بيا جوا بيتاجين هدات عيب وده وهل غيا بين أتصل هذا إنه لشوا كوا عدك تفضوده وكورن ما أنت كنتم كن أصلا نضادة نلاش إنه شو جنود ما يمسه لحد سنة دواعة سنة سدات سنة كورن ما أنت كنتم كن أصلا نضادة هذا عذاب أنتو
intaan janniya naarba la isla gaadhin. كان 50,000 سنة مالنا قيامه ومالن كنتم كنا صندودا كنتم كنا صندود بتاجنانيسة كنتم كنا صندود بضد كان لحسابية كنتم كنا صندود بعد عدو هل كنت أجنتهي كنتم كنا صندود بضد واحد هرسنة سا واحد حوكستي إيه هدف كاسي أدو حوكستي كنتم كنا صندود بضد ديديسة أوديت كأقول حوجاريا هل كوا دنوب تادو شوكتي كنتم كنا صندود بالرقة قر هرسنايا وعرش الرحمن كهرسنايا أي كم ده هاي إن دلني يردك كوكب عداي محي إلهي عبادة ديس ما ضحدي عدالة ده سماي سي كوي هبين كي استاجي إيش هذا يو أي سي كوي قعنت هذا مديك واحد بحين يس قعنت هذا بديحانة يوجين كوي شهوات ونفسك كصامي إن ناقق روح ده بدن لا أنت ويردين كوي رهدين إلهي بانك عبسنايا أما إن أنت إن كق روح ده بدن لا ويردتري وار إلهي بانك بقى يا يدا كوا سوح ليدي وعرش الرحمن بهرسنايا عذاب كانت كشرتي وح كان أركي مايا كورن هدات سلادة نلاش واحد أبا هنتي وهي كوقت كاتي بيل عب يشرب يو حقة دب دب عسني أنا دوس ما يسوا كورن كنت مخون نص النضاد هديها الرات كو كاسيو يلين كحوض كنبي محمد كعبيان هالراضي ينبا يعني هدف كوين هدول لهم نلاش نسك قيمة ماله شياطين الإنس والجن نوح يسقط تجين إني هدف كوين قريان ويكون مشغولين أهداف يري راسك وحبر شيء كباسة بيلدينج يا هل كان كبود يا حوكس يا شقيس يا وح يري راسك ومرر بدن عن هدف كبوح قيمينين لأن يردنا يدا وحوسي دار قارن تنبا وحكترين باب الوسي مشغولين هبل بالله دي هبل يا كولي كور ديكو بد وهدو كور دم حكا قال حكا صباحيا نمبا كوبد لبا برو دحمريي مخاي نولاشي كوسو كوريس قول بالا دلي مخاي نولاشي كوسو كورينيسا اخرنا وحكبه ترتا ادونك انا وحكبه ترتو اذا اهدافتي الرسميه هاي دورتنا وحا ليدن كو قبانيا بان رجينيا ان اهدافتا لا صحو ان انو دب وحسابتنا او دب نولاشي او هاجاجينو ان انو بوصله ده هاجاجيسنو قرنه بر الأمان حقال جوجارة دون بينو صارنا نلاش واد دون بدوين كده حشرته هذاي بوصلة هذا صحته هاي مركب كبدوين كصعنا يا هذي بوصلة ده كم بسكو هدو سحني هاي مهما أي واحد دعان وجاري مال بريون نبضة ودقة وجاري هذي سكم بسكو كالمه موجودون بقرب دن كوك حين بدوين توم بات كوريج دون تادوان ولي كان نقول أركينين وحلم ده قف كنا لش ينجرن ويا وحي وشوجة كقبنية هذا عب وعير وبود بود أو وحدل وحكسة أو دارنيس أو كان سمة دن هرجيسة شوكتان بالسوق هرجيسة نحتاجة رجيل السيمية ودارتي حاجة هبلية وتيل بهبل وما مغلسان ما هي حاجة يدي حاجيدي كتاك ارهن ارغيسده ان ما انت دخ جوقتان رغي لها عيدي كبا نولا حقي جوغان واكو انه ميلهن كمره حتى ما عمل هدا حبالها كبنه من اصحاب القبوركي حاجي نمدي ما نمدي ماموسكي يهب وخي لوميه واصحاب القبور وادتك غدتك كو جرى عيد انه اغمرينه ما حد يارطه ina dandaynta dadisto ku biirtid kuwa magacalaawe halka ku jiraan la kala garanaynin xufradan ay ku jiraan dabcan qaar bay janno u tahay qaarna naar bay u tahay laakiin inaga akteen wa ashaabul quburun ay soo diinta le marka war maxay noo nool lahay dhalinyaro xaga ku socota noloshaadu xaga ku socota jaamacad baan ka baxay shahaadad baan qaatay shaqo fiican baan helay وروى تجيس أي وحاصر دمي وامالمه وحاصر دمي كم لبستم عدد السنين بالجويدين دونا لبثنا يوما أو بعض يوم فسأل العادين بكو حكته مالين أما مالين بركيد نلاشي عدم واحد كلا نقن مالين أما مالين بركيد مركات كلمة قرن ويدادو حدا فسأل العادين كوي ترين شريب هلا ويديو
أدوه إني مالين تهيئ إني مالين بركيت أتكل سار كاري لاضي بل عد لبدا كوك للرجح ده اللي ويديه بتاعن تاعي ونلاش ما مالين بركيت بعد دورة تيمرك أيها الإخوة أنا وما إيمان إن المحاضرة يدين أخرية إن المعلومات يدين كردية إن المعرفة يدين كردية وما تصعده هانو صعده إن إنه صحنه هدف كأنه راض عين إنه أديك على جاب هاي هدف كأوحي لجو قار لا علمية رجع نماء حوكسية دادالة أديك على جاب ربعين أبلت مات لكن إن هدف كوي نجا غلط من أو شيء ولبا وحي لو قلت لك علي مركو قبطه أي قيمة تشوغا صحيح ما أيها الكوكس الرئيسي تشوغا هدي لكن وحي لو قلت لك علي وقبن كرواية وحال الأول وخسارة مثلا هي أنبياء مركو أمانة يا قرآن كيسمحوكو أمانة نبي محمد ساعات كالأمانة يا ساعات ديال شرفي إعرك اللو وديل الديلمي الإسراء والمعراج وقالي إلهي محولي سبحان الذي أسرى بعبده ليلا بعبده أدوني محقيتي نبي عيسى محليده لن يستنكف المسيح أن يكون عبدا لله تبارك الذي نزل الفرقان على عبده الحمد لله الذي أنزل على عبده الكتاب إذن قف قوح قف نمدي سعداتي مركو ربي جي أقبله أدون نمدي سمركو قرته مركو جيتك أدون سيقو مره مركا سوحي الله أبو ريقرتي وما خلقت الجن والإنس إلا ليعبدون مركا سو جيتك هيا أما هدين لشاد اللعب يلهو النغطه هدات قرن ويدن ميلاد الصعطه قيمة مالها أهداف تنير يرى سكور دمي مركا هدأي وحبر الشطي هدأي قورسي هدأي حوكسي تي وين نغضان أهداف أخد مينيسة هدف كوي يا أهمال انت قيامين تبدباده يا حباشة مركا تبلوضه سؤالها خطرت القويدين دونه إنا تسسحة وجوابي كرته إنا تكير كيرين أو بقين أو قرقريرين إنا تكمن نغطك ورب سوغه كو ربي سوغي جوابتا صح دا كو سوغما اخر مركز سسو تاكتي الله يدهدو قدما عبد مر دقاق سيلا ييني كجوابتا مو يعني سؤالها كان سؤالها كو سيدا صح دا وغا جوابه مركز جيتك صراد الله مارو ايه النقضة ميل مدو او دوبان او فيقا او عيد الدول ماري كارين او قفي عمل كي امرين ايو هدف كاقو ينو حدد مو وإلهي وحده وحبا بدبادا يا وننجي الذين اتقوا أهل التقوى إن كبيرته إذن أيها الإخوة هدا مسألة دا قرطان وحبا إذا كما مقنا دا مسألة دا قرطت وحد كبير سكوى إلهي لي ذلك الفوز الكبير ذلك الفوز العظيم دا قال كحوق بضتنا وذلك فوز العظيم أدو كحوق بضتنا وذلك الفوز الكبير أدوك سجد كيبات حيسا أدوك تقولي سنس أدوك الشرط ما هين تقولي ستو إلهي قرآن كم حكو تلمامي وكأي من نبي ها معكو حيقة قاتل معه قرادة كلم حي شيقيسا قتل سماها إلهي سبحانه وتعالى قرآن كيمس وكو تلمام النبي لدلي فريقا ها كوح وادي شيء بين إلهي إني كوحنا إم سأل نبي اللي دلوا نبي اللي بيني وقولاستين نبي اللي دلينا وقولاست كي اللي بيني أنا وقولاست ويسوي شيء كي كما وعن الله تعالى قال أديك شيء بقى الله تعالى قال قول إيه قول درة إيه واحد واسك ما يرسك أديك هو حلقة ربا إن نفتك أحد هذا الرب جاء عبديه أديك طريق الصحة هي وحلقة ربا هي أسئلة دا كوغو صوب بيغان تان الله شاينة كا جوابي كرتو وادوغا جوابي كرتو هدف كي لغو أبوري وحيات كو قاريس كلمة دي دو مركا وحي كو كوابان تهي نالو شايول كي دو يو يدن كا غلدامين يأي نقنن إنا تلادا شقا دي بان كو مشغولو صلاة دي باي دافتي يأي نقنن جمعو كو دافو
يي نقنن واجباتك انك كسيحته يي نقنن هدي شقه لو سيين ان صلاه الصبح سو كعده دي لو هذا شقه دو صدح ذهب ان ما يبلاب ميسا ولدان هياتك وشقيسا ما لا كان شقيسا ما سفر بال قال يا ما شركه ذا وشقيسا دي لنا صدح ذهب ان ما ولا سفر يا وصاعر ري وايو شقه دي ما كخدان لكن شنت يبدك لا تكري وان كي كري واي بولي وهي هدف قالو مي هدف كاه كشقدنا لما بيردرين ايو اما كصلاه يا عبادات كي الجنه يا النار لو غليانا وخا لا دغه وخ فدود الهي وحن كبر يا سبحانه وتعالى انه ينو ود سوغو انه نغ سوغو طريقه حقا انه ينغ بدبادي عذاب كيس انه نغ سوغو جيدك جنده لو مره كو اسلام نمدا كو دنتا ان الله ينغ يله سبحانه وتعالى.